أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم चले ਹੁਣ ਤੇ ਮੈਗ ਲੱਗਾ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਐਕਸਰਸਾਈਜ਼ ਕਰਾ ਰਹੇ ਹੋ ਨਾ ਉਹਦਾ ਬਕਾਇਦਾ ਦੱਸਣਾ ਠੀਕ ਹੈ ਕਿ ਜੀ ਮੈਂ ਇਸ ਚੀਜ਼ ਦੀ ਐਕਸਰਸਾਈਜ਼ ਕਰਾ ਰਿਹਾ ਇਹਦਾ ਇਹ ਫਾਇਦਾ ਹੈ ਤੇ ਇਹ ਚੀਜ਼ ਠੀਕ ਹੈ ਕੋਈ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸਿੱਧਾ ਹੋ ਜਾਏ ठीक